اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جیدی اپنے سارے تکنے آلیاں کی، سننے آلیاں کی اور اپنے چاہنے آلیاں کی، پاکستان وچ یا پاکستان تو باہر دنیا نے کسے کونے وچ بھی بیٹھے ہو، السلام علیکم۔ امید ہے تساں سارے خیریت نال ہوسو اور تساں نیاں دعاواں نال جیدی بھی بالکل ٹھیک ٹھاک ہے۔ اج نی ویڈیو بنانے نا ایک مقصد ہے کہ میں اپنی ایک غلطی کیتی سی، اس نا اعتراف کرنا چاہنا، جس نی وجہ نال پاکستانی عوام تے بڑی مشکلات آ گیاں۔ اس تو پہلے کہ میں او دساں بھئی میں اپنی کیڑی غلطی سی، میں تساں ساریاں نا بہت شکریہ ادا کرنا چاہنا کہ میرے سبسکرائبرز جیڑے نے تقریباً 900 پلس ہو گئے نے، اور جس طریقے نال تساں میرا ساتھ دے رہے ہو، امید ہے بہت جلد 1K نا فگر کراس کرساں۔ اے سارا تساں نیاں دعاواں نال، تساں نی محبت اور تساں نے تعاون نا مرہون منت ہے۔ میں تساں ساریاں نا بہت مشکور ہاں۔ غلطی کیا ہوئی سی کہ کچھ ٹائم پہلے میں ایک ویڈیو بنائی تے اس نے وچ ذکر اے کیتا سی کہ جمہور نی آواز ایک پروگرام بننا ہونا سیا راجیاں نا، جس نے وچ ریڈیو پاکستان تو نشر ہونا سیا۔ پھر ایک ریڈیو نا ذکر کیتا کہ تلقین شاہ نے ناں تے اشفاق احمد مرحوم، انہاں نا ایک پروگرام لگنا سا زاویہ، اس نے وچ بھی میں ریڈیو نا ذکر کیتا۔ تے میرے پوتے، میرے بچے سارے پچھنے لگے کہ ریڈیو کیا ہونا؟ کسے کی کوئی پتہ نہیں سا کہ ریڈیو کیا ہونا۔ میری او ویڈیو جڑیاں سن، او وائرل ہوئیاں اور کسے طریقے نال حکام بالا تک پہنچ گیاں۔ اور اس نا نتیجہ کیا نکلیا کہ پاکستان ٹیلی ویژن کوئی بندہ نہیں تکنا، پی ٹی وی، کوئی خبراں ہو گیاں، کوئی ڈرامہ ہو گیا، سارے مختلف کوئی 100 نے لگ بھگ چینل نے، سارے لوک او تکنے۔ لیکن اس نے باوجود بجلی نے بلاں چ پاویں کوئی جھونپڑی چ رہنا ہے تے پاویں کوئی مسجد نا بل ہے، ساریاں وچ ٹی وی نا فیس جیڑی ہے او 35 روپے اچھنی سی۔ جس لے ماڑی ویڈیو وائرل ہوئی، حکام بالا تک پہنچی تے کسے جا کے اسحاق ڈار، ہاں، اسحاق ڈار صاحب کولوں پہنچ گئی۔ انہاں آکھیا، "وہ ایک ریڈوا بھی کوئی چیز ہونی سی۔" اس آکھیا، "اچھا۔" حالانکہ کسے کی پتہ ہی کوئی نہیں ریڈوا کہہ سیا۔ تو او میری ویڈیو نی وجہ نال او ریڈیو نا ذکر ہو گیا اتھے۔ انہاں آکھیا، "اے بجلی نے بلاں وچ اس کی بھی منڈو۔" او 15 روپے نا ٹیکس ہور لا سٹیا نے۔ تو او میں آکھیا، اگر او میں ریڈیو نا ذکر نہ کیتا ہونا، تے اج او تساں کی او نہ بھگتنا پوے۔ میں اس غلطی نا اعتراف کرنا کہ ماڑی اس نکی جی غلطی نال، ریڈیو نا ذکر کرنے نال، تساں ساریاں کی 15 روپے پلس ہور دینا پے گیا۔ او اسے تو می گل یاد آئی پئی، ایک بندہ گیا تو اس تکیا پئی ہوٹلا نے باہر لکھیا سیا کہ "جی بھر کر کھانا کھائیں، آپ سے بل نہیں لیا جائے گا۔" وہ بیچارہ اندر چلا گیا، اس نے بڑا آرڈر شارڈر دیتا، مرغے مسلم، کوفتے، ہر چیز جیڑی بھی اس کی مطلب تکیا، بوتلاں شوتلاں چھکیاں، چنگا کھا پی کے ڈکار مار کے جلے باہر نکلن لگا تے جیڑا بابو او بیٹھا سیا، جیڑا او پیسے شیسے گھننا، اس نے کولوں لنگھن لگا تے پچھوں جیڑا او ویٹر سے، اس آواز دتی، "سر، 25,630 روپے۔" اس آکھیا، "تساں تے لکھیا پئی اس نا بل کوئی نہیں۔" اس آکھیا، "جناب، اے بل تساں نا کوئی نہیں، لیکن اے تساں نے دادا جی جیڑا کھادا سا نا کھانا، اس نا بل تساں کی پے کرنا پیسی۔ پھر تساں نا فری اس واسطے ہے کہ تساں نا جیڑا پوترا آسی، او تساں نا بل دیسی۔" لہذا سنگیو، گل اے ہے، ماڑے بچے، ماڑے پوترے، ماڑے دوترے آخنے، "اساں تے ریڈیو تکیا ہی نہیں۔" تے ہن او اساں جیڑا ریڈیو سننے رہے آں، اج تو 25، 30 سال پہلے، اس نا بل ہن اساں نے بچے، اساں نے پوترے، او ادا کریا کرسن۔ اس گورنمنٹ نا وی ایک ایہی طریقہ ہے کہ جس وقت اساں جے بزرگ ریڈیو، ٹی وی تکنے سن، تے اس نا جیڑا ہن بل ہے، او اگے اساں نی اولاداں جیڑیاں ہن، او بھگتسن، حالاں ریڈیو سننا کوئی نہیں۔ تے میں اپنی اس غلطی نا اعتراف کرنا، اگر میں او ذکر نہ کیتا ہونا ریڈیو نا، اج 15 روپے فیس ہور جمع نہ ہونی۔ تے کل اک جیڑی میں ویڈیو بناساں، او وی بڑی زبردست ہوسی، او دساں کہ اگے گورنمنٹ نا پلاننگ کیا ہے، بھئی غریب آدمی تے مزید کیڑا ٹیکس لگن لگا۔ ہن تساں کول اجازت چاہساں، امید ہے تساں می معاف کرسو، جیڑی ماڑے کول غلطی ہوئی، جیڑا میں ریڈیو نا ذکر کیتا۔ تے اللہ سوہنے نے حوالے، پاکستان زندہ باد۔